اے سازین گوہار، اے سئے گوہار بیتگاں، میرجت چکاں۔ گڑا سمیت رگ بانزین، گوہرت ٹگ بانزین، درستان سردار و کماش سازین۔ اشی ءَ مردیں چک نیست، جنک اتاں کئی میرجت ءَ۔ گڑا مردے ءَ جست کت کہ ترا نام ہا؟ گوشی نام نیست، ننگ ہا، ننگ جنین چکے۔ جنکاں گو مادر مردم نے، گوشی اناں، شما انچ کنے کہ زندگیں امروز ہست مئے نام گرگ بی۔ بیتے سمی شت و دودا ءِ میار بی۔ آ اودا گرماپ، بلکن تو کراچی است کہ گرماپ و سرداپ ہما کوہان جوڑ۔ ہمودا مائی میار بی، بیبگر بلائیں سرداری ءَ، حاکمی ءَ۔ اے حال آورتگ اشی گوالاں، گوال گما گورگیجاں، گورگیج کوٹواں چوٹیناں، ورنائیں 160یناں۔ اے سمی ءَ کپوت انگوکاں، ناحق ءَ پدے رمبینتاں، مولی کنڈگے چرینتاں، تو گرماپ ءِ دپے میرینتاں۔ سمی ءَ گوکے برتاں و گوالاں حال آو، سمی ءَ حال داں۔ نشتاں دودائی حال داں کہ بیا تئی میار ءَ گوکے برتگاں۔ چی آ مرد کہ میاراں جلاں، نیرموچ ءَ نوفساں کلاں۔ دودا ماتا گو کہ نازین منی بچی ءَ، بچی دعا یکے کن، ہیشی چوٹواں جانداری، یا گوکاں من دلجمی ءَ کاری۔ شی دودا مل دورواں لگ بیتا، گرماپ دپے میرینتا، رتکگا رودن ءُ سہریں تیر، جگدل لادنا میرینا، بیبگر ءَ بلا زیرینا، دودا ءَ جتک پرینتا۔ اے دودا ادا کشگ بی۔ نی بالاچ کسانا، بالاچ دمبا کپتگا، گوشت، بالاچ تو تر وتی لوگا برو۔ تو کسانیں ٹیبل و لافے مرمریں آسانیں ترا ترے۔ اگر تو مردے بے من بیرا بگر، اگر نامردے بے من جنا بگر۔ اے بالاچ ہمے شغان تورے گڑا ششو گوشی ہلک شرک چارینتگاں، آتاپگاں، کول گپتگاں۔ نی زال منا لیکوی جناں چماں۔ نی منا زہرا زہر چارا، من شنک چارینتگاں، یکی نگنے، نگنے من داتا۔ نی ایسو کئے ہمدا وتی اپسا بندی، آکشی ہما کئے بالاچ، کئے مردماں بیبگ۔ نندا سوہان کناں تیراں، نی ماتکاں شہباز قلندر میار بیتگاں۔ گوشتی پادا بالاچ تی دعا قبول بیتا، حضرت غوثہ و لال شہبازا ما کٹ پر کتا ہاکاں، ما کپگ و آس پہ شاہ، آس کہ گوشی پشپاداں گپتگاں، تاجک پہ ہیوارے دفے وارتگاں۔ کپگ بیتگاں، من چارتا نیم شراں تیزاں۔ نی شما سیوائے کمان سپتگ، از نیزو از زمینا لمبے گپتگ، ایسو گوشی بے گناہ کشتگ۔ بالاچ تو بے گناہ گوڈلاں بستگ، شی ما نکشتگ وادوی اتکگ، ما نکشتگ وادوی اتکگ۔ اے بالاچ شعر ہمیشہ اے حالے۔